اور اردو ساݙے بھائی وہ تقسیم کرے گا، ہر لائقِ تکریم کو تسلیم کرے گا۔ ولا کرے میں سمجھ آلا، ہر لائقِ تکریم کو تسلیم کرے گا۔ اور محشر میں مجھے عرصۂ محشر کی قسم ہے، مسجود بھی سجاد کی تعظیم کرے گا۔ محشر میں مجھے عرصۂ محشر کی قسم ہے، مسجود بھی سجاد کی تعظیم کرے گا۔ وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا۔ وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا، نام بی بی کا جو ظالم نے پکارا۔ نام بی بی کا۔ مخدرات دے نام چونکہ چائی کدی نہیں، تہاکوں بہتر پتہ ہے۔ نام بی بی کا جو ظالم نے، نوکِ نیزہ پہ بہانے لگے آنسو مولا۔ نوکِ نیزہ پہ بہانے لگے آنسو مولا، ہاں معصومہ کو کسی شخص نے مارا۔ ہک مجلس دے وچ، ہک مجلس دے وچ اسی کتنے قتل پڑھ سکدے ہیں؟ اے جیڑھا اڄ تابوت برآمد ہوݨا ہے، اڄ آقا سجاد دی میں آخری شہادت پڑھنی۔ ہائے کوئی نہیں کیتی، سجاد ہک واری قتل نہیں ہویا۔ قدم قدم تے اللہ دا، میں آپ غیرت مند ہاں اور میں غیرت مند نال پیار کردا۔ میں کہ اللہ میری غیرت تو دھی ہے، بھیݨ ہے، ماں ہے، بیوی ہے، یہی رشتے۔ تو تیرے رشتیاں توں مبری ہے، تیری غیرت کیڑھی؟ فرمایا، حسین دا ذاکر ذرا بازار اچ نظر مار، میری ٹردی پھردی غیرت دا ناں سجاد۔ تیری ہائے نہیں نکلی، سجاد بندے دی غیرت نہیں، سجاد اللہ دی غیرت ہے۔ کیݙی ہک ماتمی بھلی ہوئی رات ہے، جڑ کے ہائے کرسو، میں نہیں ڄاݨدا۔ اے اللہ دی غیرت ویہدی رہی تے ایہدی اپݨی غیرت لٹیندی رہی۔ رب دی غیرت ویہدی رہی۔ چار سلام پڑھدا، چار سلام پڑھدا، 12ویں۔ اچھا، کڑیاں دے وچ تہاݙے کول صرف مقتل دے ہک حصہ پڑھنا ہے، بس اتنی گنجائش رکھو، ماتمی کہ چلو میں ہک حصہ مقتل دا پڑھ سکاں۔ تے کڑیاں سجدہ کرݨ دی وجہ توں زین العابدین ہے۔ تے کڑیاں تے تہاݙے کول مولا وی سجدہ کرے۔ کیا نام ہے انہاں دا؟ سرکار امام موسیٰ کاظم۔ سوکھا سجدہ نہیں، سڄے مڑدا ہے، کھٻے مڑدا ہے، سیخاں لڳدیاں۔ لیکن میں پنڈی آلیاں قصرِ سجاد کھلو کے پیا آہداں، کاظم دا سجدہ سوکھا ہئی، سجاد دا سجدہ اوکھا ہئی۔ زخمی ماتمی میرے سامݨے موجود ہو، کنڈ دے زخم اڄے گھلے نہ ہوسے۔ چلو ہائے رل کے کرو تاں میں روایت پڑھاں۔ سجاد دا سجدہ اوکھا ہئی تاں زین العابدین ہے، کاظم دا سوکھا ہئی۔ کیویں؟ کاظم سڄے مڑدا ہئی، سلاخ لڳدی ہئی، کھٻے مڑدا ہئی، سلاخ لڳدی ہئی۔ سجاد سڄے ویہدا ہئی، زخمی ماں قید ہئی۔ جگرے والا بندہ ہے جیندے کول ہتھ ہا تے اوہدا سر سینے تے نہیں آیا۔ سجاد کھٻے ویہدا ہا، زخمی بھیݨ قید ہئی، جیندی اڄے تائیں ہائے نہیں نکلی۔ آکھاں جملہ مصائب دا، کرسو ماتمی ہائے۔ اوئے سیخاں دے درد بھلا کے سجدہ کرݨا سوکھا ہے، ماواں دیاں پیشیاں بھلا کے۔ جیندی ماں شرابیاں دے مجمعے کھلوتی ہوئی ہووے تے او پڑھدا، پڑھدا پیا ہووے، سبحان ربی الاعلی۔ ہݨ چار سلام پڑھدا۔ سݨ لو جتھے بھی موجود ہے، مائیک کھولو بھائی، مائیک دا بھاری پن ہے، آواز ذرا بھاری پن ختم کر کے گین وغیرہ ودھاؤ، شارپ افیکٹ چاہیدا ہے، میں کراں انتظار وچ۔ 12واں تے میرا سلام، پہلا سلام پڑھدا، ایک روایت پڑھدا، دو وین کردا۔ آہدا میرا سلام اس دادے تے جس دی امامت دی پہلی شام ہی شام ولی۔ جوان موجود ہو، نہ ماتمی موجود۔ دی امامت دی پہلی شام، شام غریباں، شام غریباں اگر نہیں سمجھ آئی تو میں سمجھائنا۔ لڳی اڳ بے شک وچ خیمیاں دے۔ جنہوں آندا ہے میرے نال پڑھاوے۔ لڳا سیک سجاد دے۔ ہاں، اس سیک نے خون آلود کیتا۔ تے سجاد دیاں اکھیاں کوں۔ ایتھوں لے کے بازار تک کھلوتے بیٹھے، کسے دے منہ چوں ہائے نہ نکلی تے اوندے تے دکھ لڳسی۔ ہویا کیا؟ مکے خیمے مک سجاد ڳیا۔ جیندے کول ہتھ آ، او ہوݨا چاہیدا ہے سر سینے تے یار۔ کدوں ہائے کرسیں تو برات ہو۔ مکے خیمے مک، پڑھو میرے نال سارے، آپ ذاکر بݨو۔ مکے خیمے مک، مرشد لکھ واری آکھاں، مکے خیمے مک سجاد ڳیا، آکھے ول ول کے پھپھیاں کوں۔ کیڑھی ڳل؟ پھپھی چائی ودی آئی بھا تے سجاد آہدا، اے سچ ہے؟ مینوں باقر ݙسیا ہے، کنڈ وچ نیزہ لڳا علی اکبر دی ماں۔ مینوں باقر ݙسیا ہے، کنڈ وچ نیزہ لڳا علی اکبر دی۔ ایندی امامت دی پہلی شام، شام۔ اڳلا سلام 12واں دا، میرا سلام اس دادے تے جس نوں غیرت ذبح کر ݙتا۔ جس نوں غیرت ذبح کر ݙتا۔ اڄے وی نہیں سمجھ آئی تاں 12واں دا، میرا سلام اس دادے تے، اس دادے تے کہ جیڑھا بازار دیاں چوکاں دے وچ، دھیاں دے سمجھے ہیں، دھیاں دے سمجھواری صاحب، باقی سدا مرشد، جیڑھا بازار دیاں چوکاں دے وچ عرقاں تے زانواں دے بھار ٹر کے نکی بھیݨ لبھدا۔ کوئی تے ہے نہ جیندا ہتھ آیا سر تے۔ عرقاں تے زانواں دے بھار ٹر کے نکی بھیݨ لبھدا۔ سلیس زن ماتمی ہو، میرے ذاکری تے اتنا ناز نہیں ہے۔ اس ڳل تے بڑا ناز ہے کہ میں شبیر دا ذلیل زن ہاں۔ ذلیل زناں واسطے میں ایک روایت پڑھدا ہاں۔ حلب دے قریب قافلہ پہنچے۔ سجاد فرمایا، شیخ جاولانی کریم، منزلاں مک ڳئین، شام نیڑے آ۔ اے سجاد آ ڳئے۔ فرمایا، تیرے نال ایک ڳل کرنی، میریاں پھپھیاں عبادت وچ رجھیاں، ذرا نیڑے آ۔ اے ہݨ روایت سݨ لوے حوصلے۔ قریب آ کے آہدا، ہاں سجاد، کیوں ٻولا؟ سیدہ، توں میری شام غریباں نوں ماریا۔ مینوں ماریا۔ یاد یاد آئی۔ کیا ماریا؟ سیدہ، میں آکھیا نہ مار۔ توں نہیں آکھیا۔ ذلیل زناں واسطے روایت ہے، حوصلے نال سݨیا۔ سیدہ، 11 محرم نوں جدوں میریاں پھپھیاں لاشاں کنارے تے تے توں مینوں چمڑے دے تاج نال ماریا، تیرا بڑا ماریا، میں آکھیا نہ مار۔ آہدا نہیں، توں نہیں آکھیا۔ سیدہ، تے موصل دے پچھوں جتھے میری بھیݨ رہ ڳئی ہے، ہݨ ذلیل زن ماتمیاں نوں سید آہدے، میری بھیݨ رہ ڳئی ہے، توں مینوں اتنا ماریا، تیرا چمڑے آلا تازیانہ ترٹ ڳیا۔ مینوں معافی ݙیوے، میں تہاݙے ہاں تے خنجر چلاواں، مرشد معاف کر ݙیوے۔ سید آہدے، توں تازیانہ او مرایا جدوں لوہے دیاں میخاں لڳیاں ہوئیاں۔ مرحبا، مرحبا، ڈھلی ہوئی رات ہے، سید الساجدین دی غربت تے ہائے کرݨ والے۔ سید آہدے، اس نال ماریا یا؟ آہدے، بڑا ماریا۔ سید آہدے، میں آکھیا نہ مار؟ آہدے، نہیں، توں نہیں آکھیا، کسے ہتھ نپیا ہووے۔ آہدے، کہیں اپݨا ہتھ جس نپݨے ہن، اوندے تے ہتھ قلم ہو ڳئے۔ جھاکے لتھے ہوئے میرے، رڄ رڄ کے ماریا۔ سید آہدے، منزلاں مک ڳئیاں تے شام نیڑے آ ڳئی ہے۔ جا اپݨا لوہے دا تازیانہ چا کے لے آ۔ اے لوہے دا تازیانہ اپݨا بلند کر کے ایر سر توں پھیردا ہویا سجاد دے نیڑے آیا ہے۔ سجاد قیام وچوں رکوع وچ آ ڳیا تے باقر میرے زخماں وچوں چولا چھڑا۔ باقر زخماں وچوں چولا چھڑایا ہے۔ سجاد کنڈ دے سامݨے کر کے آہدا، لے ہݨ تیرا نپݨ والا کوئی نہیں، تے جھاکے تیرے لتھے ہوئے نے، جتنا دل کردا ای مینوں مار، پر تیری منت پیا کرداں، میرے سامݨے میری پھپھی نوں نہ ماریں۔ سارے راہ میں ویندا آیاں، توں میری ماں نوں ماردا آیا ہیں۔ سارے راہ میری ماں آہدی رہی ہے، میں غازی دی بھیݨ ہاں۔ سارے راہ کھلوتے ٻیٹھے ماتمی جی مرشد، گردشاں دی لکھ واری۔ سارے راہ ہک مصرع پڑھاں دوہے دا، دوہے دا ہک مصرع پڑھاں، پڑھاں چا۔ وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا، اے ذہن وچ رکھ لے۔ ہݨ اڳلا حصہ پیا پڑھداں، اگر سارے بے موت ہی سجاد کو غم مار گیا ہے، کیڑھا بے پردہ حرم ساتھ ہے اور شام چلا ہے۔ تھوڑا میرے ول ویکھیں، جیندا ہتھ آزاد ہے، اس اتنے تازیانے مارے، سجاد منہ دے بھار جھݨ پیا۔ اتھوں علی دی دھی بھڄ کے نیڑے آئی ہے، بی بی ٻدھیاں ہویاں ہتھاں نال ایݙ اوکھی رسی تروڑ کے تازیانہ کھوہ کے زمین تے سٹ کے آہدی ہے، اے شمرِ لعین، کس پہ تو برساتا ہے کوڑے؟ عابد تو بڑی دیر سے بے ہوش پڑا ہے۔ اوئے کینوں پیا ماردا ہیں، میرے سجاد نوں ہوش کوئی نہیں۔ او کتیا کینوں پیا ماردا ہیں، میرا عابد۔ تیرے ہتھ وچ ماتم دی لکیر ہے۔ اے شمرِ لعین، کس پہ تو برساتا ہے کوڑے؟ عابد تو بڑی دیر سے۔ 4 منٹاں بعد وین شروع پئے کردے۔ دو فرشتہ پہنچ ڳئے یزید کول۔ اے وی ماتمیاں دے حصے دے اندر 1 لاکھ درد ہے، حبِ علی پڑھدا ہے، مرحوم حیدرآباد والا حبِ علی۔ اس نے آکھیا کہ ماتمیاں چ آݨ۔ شمر کو یزید پچھے، اے علی ابن حسین کیویں بچا؟ میں تے آکھیا اشارے علی مار۔ پڑھ شودا علی، میں ساریاں توں نکا علی۔ چار واری۔ سال دا آیا نہیں۔ بے غیرت آ ڳیا ہے، پر جیندا کوئی نہیں۔ اچھا، میرا انعام نہ گھٹا، میں ہݨے میں ضرب چلا کے نہ سر دی تخت دے نال رکھ دے۔ میرے پیو دے سر نال جوڑ دے، انعام نہ گھٹا۔ یزید آکھیا، انعام وی زیادہ دیساں۔ اے ماتمیاں واسطے ہے۔ انعام وی زیادہ دیساں۔ لیکن اتھے کیتی ہے تساں اپݨی مرضی، اتھے کرنی ہے میں اپݨی مرضی۔ اس آکھیا، کیڑھی مرضی؟ اس آکھیا، تلوار دے نال نہ مارو۔ میں نویکلی ماتمیاں واسطے پڑھدا کھلوتا مجلس۔ تلوار دے نال اینوں نہ مارو۔ تلوار دے نال اینوں نہ مارو۔ اے غیرت دا سردار اے، ان قدم قدم تے مارنا ہے، ایدی ماں لے آؤ بازار اے۔ او جداں ماں سوڑیاں ڳلیاں ٹردی ویکھی، سجاد آپے۔ بڑے ماتمی ہتھ توں صدقے بھائی، بڑی صدائے ماتم توں صدقے جی۔ جھل کے سݨ تے میں ویݨ کراں، سجاد او غریب ہے جس اپݨے ویڑھے دی 108 بتول شام دیاں راہواں اچ دفنائی۔ سید، 108 بتول شام دیاں، اے 72 جنازے کربلا لکھے دفنائے۔ اعجاز امامت دا، اے وی سجاد دفنائے۔ 108 شام آلی، اے وی سجاد دفنائے۔ جلدی نال گݨتی ڳݨ کے ݙسو، 72 تے 108 کتنے ہوندے؟ 180۔ ترلا کردا پیاں، ڈھلی ہوئی رات اچ ہتھ ٻدھ کے سارے ماتمی آکھے، ہائے دے رنگ اچ، ویݨ دے رنگ اچ، ہتھ چا کے، غم والے چہرے نال، غم والے لہجے نال میری ڳل دا جواب ݙیو تے تابوت منگاویے کہ جس اپݨے گھر دا 180 جنازہ کلیاں دفنایا ہائی، اونوں زہر دی ضرورت ہائی؟ ݙسو ماتمی، ݙسو چہرے تے ماتم کرݨ والے پیراں، اونوں زہر دی ضرورت ہائی؟ زہر اونوں ملی ہے جیڑھا کسے نوں کجھ نہیں آہدا۔ ایتھے ہک جملہ سائیں منظور ہوراں، میں رب انہاں دے درجات بلند کرے، میں اپݨے بچپن وچ انہاں کوں سݨیا ہے، انہاں دا ناں لے کے پڑھدا۔ او آہدے نے، زہر ملی، میں دیکھ کے سݨیا، زہر ملی، رت رستہ تبدیل کیتا۔ تہاݙی سمجھ نوں سلام ہے۔ رت راہ تبدیل کیتا، صرف منہ چوں لہو نہ، نال جگر دے ٹکڑے، صرف جگر دے ٹکڑے نہ، بلکہ ہتھاں پیراں دیاں ناخناں چوں رت جاری۔ زخمی ہتھ حافظ عرش ال ودھائے۔ مالکا میری مدد کرے اور انہاں جنازیاں نوں دعوت ݙینا جیڑھے سجاد کلیاں دفنائے۔ بھئی اڄ سجاد دے جنازے تے مکاݨ جھلݨ ضرور آوے۔ زخمی ہتھ عرش ال ودھائے، خالق آکھیا، او میرا زین العابدین، او میرا سید الساجدین، او کوئی ڳل کرنی ہے؟ آہدے اللہ، ٻہوں رلیاں تیرے دین واسطے۔ خالق، اڄ میری ہک حسرت ہے۔ کیڑھی حسرت؟ عرش والے پاسے منہ کر کے پہلا ویݨ کر کے آہدے، میرے اللہ، اڄ تاں میری عالیہ رنگی بھیݨ ہووے ہا، جیڑھی میرے جگر دے ٹکڑے اپݨی چادر تے آݨ کے جھلے ہا۔ قصر سجاد زین العابدین دے جنازے تے آئے ہوئے لوگو، توں ہائے نہیں کرنی تے ٻاہروں آ کے کیں کرنی ہے؟ اڄے سجاد دی ڳل مکی نہیں، کنڈ آلے پاسوں کڑیاں دا چھݨکار آیا ہے۔ عابد مڑیا نہیں، سجاد دی کنڈ تے رسیاں تے کڑیاں دے ہتھ آئے تے رو رو کے آہدی اے، کوئی فکر نہ کر، او ساݙا چن عابد، اسی شام چوں ٹر۔ مرحبا، مرحبا۔ میں تاں انتظار نہیں کرائی، میں تاں انتظار نہیں کرائی۔ آواز تھوڑا جیہا زیادہ چاہیدا بھائی جان، گریے دی آواز زیادہ ہے۔ مرشد شالا میں ویݨ کر لواں، شالا اے ماتمی قبول کر لوݨ۔ روݨ والے لوگو، جیڑھا ماتمی داویں نوں زنجیر زنی کردا ہے، زنجیر زنی اڳے کردا ودا ہوندا ہے، نال آلا ماتمی زنجیر کھوندا ودا ہوندا ہے، ݙوجھا ماتمی ہتھ نپ کے سدھا سبیل تے لے ویندا ہے۔ ڄاݨدے ہو جیڑھا زخمی ہووے، اونوں پیاس لڳدی ہے۔ اڄے شام والے زخم گھلے نہ رہیا، منہ چوں لہو جاری۔ دل نواز نسل کوں عزاداری نصیب ہووی تاں وکھرا جیہا کرم والا کھاتا ہے۔ اللہ اکبر، جھولی پھیلا لوے، منگ لوے، مدد سݨ اللہ بھرا کردا لڳا میں جو جنازے تے ہک سطر میں دوحے دی پڑھنا چاہنا۔ اللہ اکبر، سجاد دے منہ چوں نکلیا ہے، باقر زید پاݨی ݙیو، مینوں زہر کھا۔ ہݨ تائیں تے میں ہتھ رک ویندا رہیا، ہݨ ماتم دی دعوت پیا ݙینا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ روایت میں ہک پڑھݨی، جلدی نہ کرے، ہک روایت میرے پڑھݨ دی ہے، نیاز حسین سید آہدے، تہاݙے پاݨی ݙیݨ توں یاد آئی ہے مینوں چھوٹی بھیݨ معصومہ جیڑھی ناں پاݨی دا چاوے ہا، ہائی مار دا شکار، جیندا ہتھ لا ݙے، اونوں ماتم دی دعوت ہے، سجاد آہدے اوندے منہ دے زخم او سانوں نہیں بھلݨے۔ مرحبا، مرحبا۔ ادھروں آخری روایت پڑھساں تاں منع نہ کرساں، پر جیویں دے لکھ ہی اوویں ماتم چا کریں۔ تیرا اٹھواں امام آہدے، مومن او ہوندے جیڑھا بہانے نال اپݨے ݙکھاں اچ حسین نوں روئے۔ توں تاں روندا ہوسیں، سجاد کوئی نہ روندا ہوسی۔ اڳلا ویݨ کر کے آہدے، ہائے او میرا ترسا بابا حسین۔ دادی گزاری ٻیٹھے ہو، ویݨ میرا دل ہے، میں تیرے سنبھال کے سݨاواں۔ پتر آہدے، ہݨ پیو کیوں یاد آیا ای؟ آہدے، میں منگیا تے مینوں مل ڳیا ہے۔ باقر میری گواہی ݙے، سر پھیر کے خنجر دی، ہائے دھار تھلے، ہائی بابا پاݨی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ پڑھاں میں، ݙیندے ہو اجازت؟ باقر صاحب، مینوں ذرا دادی کول لے جاؤ، میں دادی نال ہک ڳل کرݨی۔ آؤ روایت پڑھاں، کراویے بلندگی، ماتمی انتظار اچ ہو، رڄ کے پرسہ کرے، رڄ کے پرسہ کرے، کیونکہ اڄ عالیہ دی چادر دے سب توں وݙے عزادار دا جنازہ۔ آل حسین دے سب توں بڑے ماتمی دا جنازہ ہے۔ اڄ ڈھیر ماتمی ماتم کرے، بی بی میری مدد کر، انہاں نوں قوت خرید ݙے جو میں ویݨ کر لواں۔ اور روݨ والے لوگو، دادی دی قبر نال لیٹ کے آہدے، دادی اڄ پیا ٹرنا، اڄ موت پئی آندی ہے، اودوں نہ آئی جدوں میں منگدا رہیا۔ کدوں منگدا رہیا؟ میں تے 34 سال پچھدی رہی ہاں۔ آہدے دادی اڄ پیا ݙسنا، اکبر نوں برچھی لڳی، میں موت نہ منگی۔ قاسم دی لاش تے گھوڑے بھڄے، میں موت نہ منگی۔ میرے چاچے دیاں ٻاہیں قلم ہوئیاں، میں موت نہ منگی۔ ساݙا اصغر قتل ہویا، میں موت نہ منگی۔ کھٹے خنجر دے نال میرا پیو کُسدا